جينا تحت. وتمثل خطر على المستهلك، وسوف نقوم بإتلافها في عين المكان حوالي 10 كيلوغرام. شكرا. جينا تحت. ديما نحافظ عليه، هذا هو ال contact المباشر مع ان شاء الله، ان شاء الله نكونوا كيما ما فيش حاجة bien، يعني كل من يعني كل سلعه حاطها ال prix تاعها، ماذا بينا تحافظ عليه. ال registre ديما ماذا بيك الاخ يكون هنا نحط copie تاعو نحطو معلق، هذا هو لازم يلقاه سواء اعوان التجارة ولا البوليس يجيو يلقاو حتى ال prix تاعو. OK.